بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شما صحت اور عافیت بدم۔ مرچی انشاءاللہ تعالی ما یک کسانیں ٹاپک سلیکٹ کتا۔ ایشی ریزن سلیکٹ کنگ ایشیں کہ من دیستا ما سنگت جاگہ نشتیں دیوان ءَ گپا، یا کہ جو استے یکے ایڈوائز کنگا، یا کہ یکے جو استے سمجھانے کے واسطہ، نصیحت کنگ کے واسطہ نشتگاں۔ ما اے سئیں الفاظ انتو کا مکسچر کتا۔ ما وتی جو استے ما نہ سمجھگ ءِ وجہ ءَ کہ الفاظ کوا پٹ بیتیں، ایشی ریزن چی، وجہ چی، تو نہ سمجھگ ءِ وجہ ءَ ما اے کتگا مکسچر۔ اور مرچی انشاءاللہ ایز اے بلوچ منی ڈیوٹی ہے کہ اشاں کلیئر بکنی تاکہ باندا ما جاگہ دیوان ءَ ننداں یا سنگت ایڈوائز کنگا یا کہ سنگت مارا نصیحت کنگا ہے۔ ما بزاناں کہ کواں الفاظ استعمال کنگا، کواں الفاظ مئے واسطہ پٹ یا کہ پٹ نہ، یا کہ ہما ماحول اور سوسائٹی واسطہ یا کہ ہما جو استیں ٹائم واسطہ پٹ یا کہ پٹ نہ۔ اولاً ایشیں کہ اے سئیں الفاظ یک ایشاں برداشت، یک ایشاں صبر، یک ایشاں صبر جمیل۔ ما اکثر سئیں توکا مکسچر کناں، موسٹلی برداشت اور صبر توکا ما اگر مکسچر کناں۔ ایشی کہ برداشت ہما چیزیں کہ ایشی تو کمو بے وسی مان انسان ہے۔ مثال اگر یک جنین یار مردے ہبر دے گئے، جنین توکا چہ راضی نہ ہبر دے گئے، توکا چہ آئی توکا جلن بے گئے، بلے آ مرد ءَ ہچ گوشت نہ کن، اے واسطہ کہ منی مرد نہیں۔ آرا گوشاں برداشت۔ جاگہ یک ٹیچرے اسٹوڈنٹ ءَ ہبر دے گا، یا کہ ٹیچرے اسٹوڈنٹ ءَ جنگا، یا کہ ڈانٹگا، یا آئی بے عزتی ءَ کنے کلاس توکا، تو اسٹوڈنٹ آ ٹائم ہچ گوشگا نہ، تو ایشی مقصد ایشی اسٹوڈنٹ برداشت کنگا ہیں۔ تو ہمیں وڑا کہ یک مردمے کو مخاطب ہیں، آئی ءَ را جو استی غیر مناسب گپ آئی واسطہ استعمال کنگا ہیں۔ تو آ مردم کہ دیم ءِ مردم ءِ آئی ویلیو باز ہیں، آپ یا کہ عمر لیول ءِ مزنیں مردم یا کہ حیثیت لیول ءِ مزنیں مردم ہیں، تو ما آئی ءَ را ہچ ریسپانس نہ کنیں اے ٹائم ءَ، گڑا ما برداشت کنگا آیاں۔ اکثر برداشت ءِ توکا شکایت بیتیں، صبر ءِ توکا شکایت نہیں۔ برداشت ءِ توکا شکایت ءِ معنی ایشی کہ اگر یک جنینے مردے جو استیں گپاں آ ٹائم ءَ ہچ نہ گوشی مردا را، روتے وتی مات ءُ پتانی کرا یا کہ براتے کرا گپاں جاں، تو سمجھو شکایت کنگا ہیں۔ ایشی توکا گڑا آئی صبر کتا، آئی برداشت کتا، آئی توکا صبر نہ بوتا۔ ہمیں وڑ یک ٹیچرے کہتے شکایت کن دگرے کرا، ایشی مقصد ایشی آئی توکا شکایت کہ مان بو، آرا ما گوشاں برداشت۔ صبر ہما چیزے آئی شکایت نیستیں۔ صبر موسٹلی ما یک مسئلہ اگر اللہ حوالہ دیاں۔ مثال اگر یک مردے تی جاگہ قبضہ کتا، تو زانے تئی توکا اتھارٹی ہستیں، تو آئی کرا جاگہ پگت کنے، بلے تو ہمیں واسطہ آئی را چیزا گوشے کہ منی مسئلہ اللہ حوالہ ہیں، ما اللہ حوالہ داتا۔ یا کہ باز ٹائم ءَ یک مردمے تئی گوں ظلم کنگا ہیں، تو بے وس ئے، ہچ گوشت نہ کنے، بلے تو یک مسئلہ بلے اللہ حوالہ دے، اللہ سبحانہ تعالی من وتی مسئلہ اللہ حوالہ داتا۔ اللہ حوالہ دیگا چہ بعد مردم تھرڈ مردمے کرا شکایت نہ کن۔ آ چیز توکا شکایت بو گڑا صبر نہ، برداشت ہیں۔ آ چیز توکا شکایت نہ بو، آرا گوشاں صبر۔ صبر خوبصورتی ایشی کہ تو یک مسئلہ برے اللہ سبحانہ تعالی حوالہ دے۔ برداشت ایشی کہ مسئلہ وتی حوالہ کنے، ہرچی کہ کریئیشن اللہ سبحانہ تعالی ہماونی گوں کمیونیکیٹ کنے، مسئلہ حل کنے کوشش کنے، آرا گوشاں برداشت۔ صبر ہما تو اللہ گوں سب کمیونیکیٹ کنے اور مسئلہ اگر اللہ سبحانہ تعالی حوالہ دے۔ نیکسٹ تھرڈ جو ایشی صبر جمیل گوشنتے۔ صبر جمیل یک مومنے واسطہ یک انچیں ہتھیارے، آئی ہر جگہ استعمال کا، آئی واسطہ اجر بھی آئی رسیتے اللہ سبحانہ تعالی نیمگا، اور آئی خوشی اور سکون بھی باعث بنیتے۔ مثال صبر جمیل ہمائیں کہ ترا کہ فون کو حالت چک وفات بوتا، چک وفات تو ہچ نہ گو، تو گو الحمدللہ رب العالمین، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ لکھ شکر، اللہ نیمگا تا چہ اللہ نیمگا شتا۔ یعنی ایشی گوشاں صبر جمیل۔ باز ٹائم تو نشتگے، یک ایکسیڈنٹ بوت، گاڑی گونی چلانگا جاگہ روگا، ایکسیڈنٹ بو۔ ایکسیڈنٹ بعد تئی دپا چہ ڈائریکٹ ہمیں گپ در الحمدللہ رب العالمین، اللہ شکر، ای بھی اللہ نیمگا چہ بوتا۔ اگر اللہ سبحانہ تعالی حکم مبوتے، ای چیز نہ بوتگا۔ منی اللہ رضا سر من راضی ہوں، اللہ ہر حکم سرا من جو سے سر گم سراگری جہل کنی اور اللہ سبحانہ تعالی کے تسلیم کنی، تو آئی را گوشاں صبر جمیل۔ ہمیں وڑ یک مردمے اگر جاگہ نشتا ڈسکس کنگا یا کہ مسئلہ یا کہ زلزلہ بو یا چیزے بوتے، زلزلہ تو یک مردے وفات یون بوتے یا کہ یک مردے وفات بو، تو بھی آئی مردوں کو الحمدللہ رب العالمین سمجھو، اللہ لکھ شکر ہرچی بوتا اللہ سبحانہ تعالی نیمگا، تو ایشی مطلب جی صبر جمیل۔ من یہ واسطے ویڈیو فارورڈ کتگا کہ ما دیوان توکا نندیں سینا مکسچر کنم۔ ایز اے بلوچ منی سرا ڈیوٹی ہے کہ میں سینا کلیئر کنی تاکہ باندا اے دیوان توکا کہ میں گو مخاطب ہے، ما دگرے گو مخاطب ہم، ما بزانم ما چیے گوشگایاں۔ اور امید کنی انشاءاللہ ویڈیو شو سمجھات کا اور اللہ شما جزائے خیر بدم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔